استاد ڳجهارت ڏي، اهڙي ڪا سٺڙي ڏي سکڙي، ڏي به پاڻ ڀڃ به پاڻ، ڌوڙالي موسم لڳي پئي آ. اڙي ڀلا اهي وري ڪيئن، ڏيان به پاڻ ڀڃان به پاڻ. ائين ڪرڻ کپي نه، اسان جي طوهر جون ڳجهارتون اسان کان ڏاڍيون ڏکيون آهن ڀاء. اڇا. ها ڀاء. بس يار هاڻي مڙس سائين ڀلو ڳجهارت آئون ڏيان به پاڻ ٿو ۽ ڀڃان به پاڻ ٿو. ها سائين ڳجهارت چوي ٿي، پوک پوکياسون. واه واه. پاڻي ٿياسون. واه واه. پوک پوکياسون، پاڻي ٿياسون، پاڻ عضبي جون، هاڻي نه ڪر مون کان منهنجا پرين. واه سائين واه. ڳجهارت آهي ته پوک پوکياسون، پاڻي ٿياسون. واه واه. پاڻ عضبي جون، نه ڪر هاڻي منهنجا مون سان پرين. واه. هاڻي ڳجهارت جي اها شهباز خان توکي آئون کولي ٻڌايان ٿو، ماڻهو ۽ سٺو نه ته منهنجون ڳجهارتون وڏيون ملٽري جو گهيرو هونديون آهن. ماشاءالله ماشاءالله. هاڻي ڳجهارت جي کول آهي، پوک جا آهن سائين سنگ، واه واه. پوک اٿئي سنگ ۽ پاڻي جا اٿئي پڌراهو. واه سائين واه. پاڻي اٿئي پڌراهو ۽ عضبي جون اٿئي تريون. تري آهي نه عضبي ها جي. سائين بلڪل. پوک جا سنگ، پاڻي پڌراهو. عضبي جون ٿي تريون. هاڻ سائين ڳجهارت چوي ٿي ته. سنگت رکياسون پڌرا ٿياسون. هاڻي ايتريون نه ڪر مون کان منهنجا پرين. واه سائين واه واه. اها اٿئي سائين ڳجهارت. سنگت ۾ پڌرا ٿياسون ۽ عضبي جون ٿي تريون. پوک جا ٿي سنگ. واه واه. تمام بهترين هي سکڙي هي ڳجهارت توکي مون ڏني آ پر هاڻي دوستن کي اها رڪويسٽ آ ته پيارا دوستو هي توهان منهنجو چينل ڏسي رهيا آهيو حاڪم پاڪستاني ۽ هاڻي بوندا باندي به شروع ٿي وئي آ ڳجهارت ڏيڻ سان ئي بارش پئجي وئي آ سو دوستو هي توهان کي ويڊيو سٺي لڳي ته هن منهنجي چينل کي سبسڪرائب لازمي ڪندا ۽ بيل آئيڪن کي به لازمي پريس ڪندا ته پوء هاڻي موڪلاڻي ناهي سنڌ سلامت ساٿ سلامت ساٿ سلامت.